Tonight's guest is going to be Miss Basma Alawee. We were joined with her last month, and every third Thursday of every month, our Facebook Live will be dedicated to handling questions in Arabic. So just a few quick announcements before we get started, and then we will move forward with Miss Basma and the questions in Arabic. Masikum bilkhair, ana Naif Mubarak, ma Mubarak Law. هنبدي بعد شوي مع السيدة بسمة علاوي نخذ سؤالكم بالعربي أول شيء عندي شوية إخبار أحكي معاكم وبعدين بنبدي بالسؤال بالعربي إن شاء الله Okay, so some quick announcements. If you are tuning in for more than one time on our Facebook Live, you know we start our Facebook with good news. And our very first good news for today, it's going to be for the fact that we have a Father's Day raffle. So our firm has never done this before, but we are going to do a raffle. All you have to do is share a picture with your dad, your father, your mother, whoever you celebrate on Father's Day, tag us, and we will go ahead and put your name in a raffle, and we're giving away a $200 gift card to help you celebrate the person you celebrate on Father's Day. So please look for that. Also, of course, if you watch the news, Supreme Court issued very good news for DACA recipients. I'm going to explain it in Arabic for those who don't, for very real quick. If you have not applied for DACA and you are eligible, you can now seek to renew. I would implore you to do it as soon as possible, given the fact that the administration can move forward again with trying to unwind DACA. And then finally, I'm really excited to announce that next week we have a new attorney joining our firm as of counsel. Attorney Ben Hunter will be here on our Facebook Live. You'll get to meet him and see his expertise in wills, trust, and estates. All right, so we have some people joining us now, and I'm going to go ahead and bring on my guest, Miss Basma, and we're going to start to do the rest of today's Facebook Live in Arabic. مرحبا بسمة كيفك؟ اهلا وسهلا شكرا جزيلا على الوقت وان شاء الله يا ربي دائما كل ثالث خميس من كل شهر حيكون لنا لقاء مع المحامي الاستاذ نايف مبارك حتى نجاوب على اسئلة المجتمع العربي في الولايات المتحدة الأمريكية. طبعاً إحنا نبدي أنا حابة أبدي إنه أقول Happy Father Day عيد أب سعيد وإن شاء الله يا ربي الفائز يكون فعلاً شخص عنده علاقة قوية مع الوالد العربي لأنه نعرف الأب العربي بصورة عامة أب صارم وقوي ونبدي أول شيء بإعادة فتح مكاتب الهجرة USCIS update. I know جتنا أسئلة كثيرة عن إعادة فتح مكاتب الهجرة وكيف الناس لحد الآن ليش ما عندهم ما إجاهم خبر من الـ USCIS على مود المعاملات بتاعهم. أوكي أكيد شكرا بسمة أول شيء وشكرا لوقتك وكل شيء بتعمليها للجمعية العربية وجاكسونفيل وفلوريدا كلياتها بس بالنسبة للـ USCIS عارفين أنتوا إنها كانت متسكرة شهرين شهرين ونص وهلأ فتحت بشهر 6 June 4th they just reopened وأول أسبوعين كانوا الناس يعملوا موعد للناس اللي بدهم أحلف يمين حلفوا يمين عشان يخذوا جنسية وهلأ راحين يبدوا بالموعد للمعاملات وكانوا بتستنوا so إذا قدمتوا على الجنسية أو على الجرين كارد من طرف زواج بين العاد ممكن إن شاء الله راح تبدي الموعد أجانا موعد بـ 29/6 So, أكيد هلما بلشوا يشتغلوا بالموعد. So, please be patient with it. كمان اطلعوا على average processing time. في هي مثلا أورلاندو عندها average processing time سنة تقريبا المعاملة الجنسية. بس طبعا لازم نفكر الكورونا فيروس صارت وكانوا مسكرين شهرين. So, ممكن تكون الوقت أطول من سنة. So, فيكم تعملوا inquiry على النت على USCIS.gov. بس إذا your case بالnormal processing time,
you're not going to get an answer. So, but yes, USCIS فتحت وهلا بدوا بالموعد للمعاملات. يعني نسأل الناس أنه يكونون صبورين لأنه هي فعلاً انفتحت المكاتب، بس طبعاً الـ وقت الآن بعد كورونا أو بعدنا إحنا في زمن كورونا أنه المواعيد ما حتكون بكثافة مثل قبل، بسبب ما يحبون يجمعون أعداد كثيرة بنفس المكتب. فيعني الصبر، ومثل ما قال الأستاذ المحامي نايف مبارك، أنه اللي عنده أسئلة عن السيتيزنشيب أو اللي حابب يقدم على السيتيزنشيب، في مكاتب مفتوحة مثل الأستاذ نايف مبارك. عندك أي إضافة على الموضوع قبل ما ننتقل لمواضيع أخرى؟ I'm sorry, Basma, I didn't hear that after. عندك do you want to add anything on that, or you want us to change, like to go to إحنا عشان نحكي هلا بالموضوع الـ USCIS، في شوية تغيير هلا راح تتخلف من قبل كورونا، right؟ هلا ضروري واحد يكون عنده face mask، right؟ So إذا واحد عنده ما عنده face mask مش راحين يدخلوه على المكتب. إذا ما بتدخل على المكتب مش راح تكون موجود للموعد، وراح يعني راح نخسر الطلب. So كمان ممنوع المترجم تروح معاكم على الموعد بالجنسي بالمكتب الحجرة، لازم هم يجوا على التلفون، يكونوا موجودين على التليكونفرنس، ولازم واحد يحكي لهم قبل انهم حابين المترجم يكون موجود عشان يدبروا التلفونات للموعد. So في كتير اشياء تتغيرت. كمان ممنوع وتغيرت هالايام، واحد كان يجيب إما وماما وبابا وكل شيء كلهم معاهم على الموعد، لا، إذا اسمك مش موجود على الموعد أو على المعاملة مش راحين يدخلوا على المكتب، وراحين يحاولوا يعملوا السوشيال ديستانسينج. سو عشان كل هال يو نو الكوفيد 19 لازم واحد يقرأ شو المطلوب منه عشان ما بصيرش معاه مشاكل بآخر لحظة يعني. سو هاي الأشياء اللي تغيرت. كمان شغلة جديدة، أول مرة بالعشر سنين أنا كنت أشتغل بهالقانون مسموح محامي يكون موجود بالموعد على التلفون. هلا this is an option. So إذا عندك محامي بغير ولاية، أو هلا صارت أسهل شوية عشان في يجي على الموعد من تيليكونفرنس. طبعا أنا ناوي أكون مع كل زبوني بالشخص، بتكون أحسن طبعاً وأفضل، بس at least على الأقل في options موجود هلا. So بس إذا واحد بده مترجم أو المحامي يكون موجود على التلفون، لازم يحكي مع immigration قبل الموعد، ولازم يكون يعني في طلب و they have to approve it. So ما تروحوا آخر لحظة يكون بدي مترجم، ولازم تعرفوا إذا بيطلع لكم حاك تكون عندكم مترجم ولا لا. So إذا واحد مثلاً قدم للجنسية ما عندك حق تكون عندك مترجم غير some exceptions. So make sure يعني يحكوا مع محامي، يحكوا مع بسمة، تشوفوا شو هي مطلوب منكم وتكونوا متحضرين حالكم للموعد. كتير مهم هاي. يعني عدة أشياء حابة أعيدها حد للتأكيد. أول شيء في مناطق أو مدن في ولاية فلوريدا ممنوع تروح المقابلة مع مكاتب الهجرة بدون الماسك، بدون الفيس ماسك، فلازم تكون لابسة لأنه حيروح عليك الموعد. إذا هذه المدينة من الضروري ارتداء فيها الفيس ماسك. الشغلة الثانية اللي وضحها المحامي، قال إنه كانت قبل المواعيد إنه تقدر تأخذ معك أحد، الآن فقط الشخص صاحب الموعد هو اللي يدخل، مو العائلة كلها. وثالث شيء لازم تطلب المترجم من وقت، مو لم تنتظر لما تروح يلا تطلب المترجم. فيعني هاي الثلاث أشياء جدا مهمة، بس حبيت أعيدها. Of course. شكرا لك. Thank you. إذا مش فاهمين عليا وإذا في شغلة فاهمين في شغلة مش واضح يعني، بس خلي بس ما تعيدي ورايا لو سمحتي. طبعًا بس حابة على السريع أقول إنه أكو أسئلة جتنا على الشات أو اللايف كومنتس. أكثر الأسئلة يمكن جتي على اللاجئين اللي هم ينتظرون في تركيا أو في
أماكن ثانية أو عندهم قضايا مع الـ IOM. طبعاً أكثر هسه إحنا المواضيع اللي دا نتناولها أني والأستاذ نايف مبارك هي بالأشياء أو القوانين اللي بداخل للاجئين والمهاجرين اللي هم بداخل الولايات المتحدة الأمريكية. اللي خارج اللي بالعراق أو بتركيا أو بأماكن ثانية طبعاً قضايا اللجوء حسب ما سمعت بدأت تتحرك ولكن ببطء بسبب أنه قسم من الدول تحت الكوفيد 19 بصورة مو طبيعية، فيعني الحكومات تتخوف من السفر لحد الآن. ولكن سمعت في قسم يعني لاجئين ومهاجرين جوي من غير دول ولكن بصورة جدا بطيئة، لكن إن شاء الله حنحاول ندافع عن قضية اللجوء ونظل مستمرين، خاصة هسه جاية أيام عيد اللاجئ العالمي واللي حنكثف بيها العمل بالدفاع عن اللاجئين. So, من غير الشو الجديد بالمكتب الحجرة USCIS في كمان اشياء لازم نحكي فيها، مثلا المحكمة الترحيل الإيميجريشن كورت لسه مسكرة، بس لازم ناويين يفتحوا ب 14 او 15 7 ان شاء الله. هلا اذا واحد موجود بالمحكمة الترحيل وعندكم deportation proceedings مفتوح، لازم واحد يطلع على الكورت ديت تبعتهم منيح. اذا اي واحد ما بيروح على موعد المحكمه بيكون عنده order of deportation يعني بالترحيل. So كثير مهم واحد ينتبه للموعد للمحكمه. You can check it out actually at the phone number. I'll make a comment. 1-800-898-7180. This is the phone number for the court to check the status of your court date. So if a واحد عنده you know a deportation process يعني المحكمة راح تفتح ب 15/7 لسه عم تشتغل الناس اللي موجودين بالحبس او بالdetained proceedings. بس for non-detained راح يفتح بشهر 7 و الرقم اللي هي حط الـ A number and you can hear when you're next. اسمعوا امتى يعني موعد تكون. يعني من الضروري انه تتاكدون من مواعيد المحكمه للناس اللي عندهم امر بالترحيل، يعني اذا ضيعت تاريخ الموعد او ما رحت للموعد فخلص يعني انت ما عندك حق او ينكسر حقك بالمطالبه بالبقاء. اوكي راح نحط بالكومنتس كمان النيو بروسيجرز للمكتب اليو اس دي اي اس وهاز الرقم بدكم اياه كل شيء تدبروا حالكم للموعد بالمستقبل. اليوم طلعت نتيجه من السوبريم كورت بالنسبه للداكا. اوكي سو اذا مش عارفين شو هي الداكا، ات ستاندز فور ديفرد action for childhood arrivals. معناها هذول اللي اجوا على البلد يوم كانوا صغار تحت السن 18 سنه وهلا موجودين بدون اوراق. اوكي الترامب ادمنستريشن كان حابين يخلصوا من هالبروجرام، بس اليوم طلعت النتيجه من السوبريم كورت حكوا له لا كيف صرفت غلط. بس شو معناها هاي؟ هلا الداكا بروجرام رجعت ومفتوحه، سو اذا واحد يقدم من جديد يقدم داكا بروجرام. سو اذا بتطلعوا على mubaraklaw.com عندنا الريكوايرمنت ما هي للداكا. اوكي واذا واحد بيطلع له الداكا بيطلع له تسريح شغل، بيطلع له بروتكشن من الترحيل، ففي كثير اشياء منيح مع الداكا. اتس فيري فيري جود بروجرام. بس ما خلصنا من المشكلة. إذا تذكروا من الترافل بان جربوا يعني أكثر من مرتين ثلاث مرات وبعدها زبطت معاهم. So إذا ناويين يجربوا ثاني مرة عشان يخلصوا من الداكا ممكن يعملوا executive order جديدة يصلحوا شو عملوا غلط من أول مرة، يجربوا ثاني مرة يخلصوا من الداكا. So, إذا بطلتكم حق تعملوا renewal أو جددوا التسريح والشغل عملوها هلا، ما تضيعوا أي وقت بهالفرصة. يعني اللي جاء 800 ألف واحد موجود بأمريكا
ويعني في أقل من 2000 يعني 1000 لـ2000 واحد عربي موجود بهالستاتس وممكن بيطلع لكم حتى تقدموا هلا. So طلعوا على DACA requirements موجودة على uscis.gov أو على الويب سايت تاعنا mubaraklaw.com وفي كثير أشياء تبحثوا عنها تشوف إذا بيطلع لكم حق للDACA. طبعا هو الداكا مثل ما قال المحامي نايف مبارك هو الديفيرد اكشن فور تشايلدهود ارايفلز واللي بالعربي هو القرار المؤجل الواصلين اطفالا. فهذا القرار اليوم السبريم كورت يعني ما قبلت عليه وسمحوا انه للداكا انه يجددون مصح يجددون الابلكيشن مالتهم. فمن ضمن الداكا 1300 او اكثر من 1300 شخص عربي هم من ضمن الاطفال اللي المفروض يتاثرون بهذا القرار. طبعا كل هذه الارقام هم ناس من داخل الولايات المتحده الامريكيه يعني مو من خارجها. طبعا هذا القرار يختلف عن قرار الترافل بان كل شيء يختلف بس القصد من عنده ليش جبناه انه الترافل بان او اللي هو قبل كم سنة الرئيس ترامب قرر أنه قسم من الدول ما ينحصل من عندهم لاجئين أو ما يجون من عندهم لاجئين إلى أمريكا. هذا القرار طبعاً إحنا في لحد الآن بنحارب بالمحاكم حتى يلغي لأنه المفروض أمريكا هي بلد يستوعب جميع الديانات وما يتطرف أو يختار اللاجئ من وين يجي وشنو ديانته. فالعمل اللي صار على داكا المفروض نتحد إحنا كنا هناك جالية عربية أو كمنظمات دعم للمهاجرين واللاجئين حتى نطالب بزيادة عدد اللاجئين طبعاً. وهذا الشيء مستمر العمل به. أحب أقول من لما حكينا بالديبورتيشن أو الترحيل إذا أي واحد عنده مشكلة بالترحيل أو الديبورتيشن طبعاً في الأستاذ محامي نايف مبارك حتى تتصلون به وبنفس الوقت في Florida Immigrant Coalition Hotline اللي هو 1-888-600-5762. طبعا هذا الخط الساخن هو مفتوح 24 ساعة تتصلون به في أي وقت إذا كان عندكم أي مشكلة قانونية بالهجرة. واللي طبعا إحنا التيم أو الستاف مالنا حيحولوكم إلى محامي مختص بهذا الموضوع. شكرا لك بسمة والفلوريدا إيميجرانت كوليشن. إذا واحد عنده موعد بالمحكمة أوعوا ما تروحوا بدون محامي. اوكي هاي مش مدحة شيء يعني صعبه. حتى لو بتروحوا بدون محامي القاضي راح يحكي لكم ترجعوا مع محامي ما ترجعوا بدون محامي او بعمل لك ديبورتيشن. بليز يعني ما تفكروا ان انا واحد منيح والوضع صعب علي القاضي راح يفيل باد فور مي رايح يعني خلاص يسامحني ويخليني بالبلد. ما تزبط هيك. اوكي سو جيبوا محامي معاكم على المحكمه دبروا حالكم يعني ما تضيعوا اي فرصه او opportunity لاي طلب بالمحكمه الترحيل. طبعا من ضمن الاسئله فيصل الخالدي يسال متى ينفتح اليو اس سي اي اس؟ ممكن تعيد التاريخ؟ كانت جون 4 يوم فتح. وشو قلت على جولاي 15؟ شو محكمة الحجرة. أوكي. وقسم من الأسئلة مثل ما قلت هي خاصة بالمهاجرين واللاجئين اللي هم خارج أمريكا بعدهم مواصلين. قسم من هذه الأسئلة يعني أوردي جاوبتها قلت إنه إحنا مستمرين بالدفاع عن اللاجئين. لحد الآن السفر أو قضايا اللاجئين ما متوقفة ولكن بصورة بطيئة جداً. يعني أعرف ناس بدأت تجي لكن بصورة بطيئة جداً. USCIS هي مكتب الهجرة اللي بداخل أمريكا اللي يعمل مع المهاجرين بداخل البلد. أوكي. Alright. So آخر شهر شفنا كتير يعني أشياء ومظاهرات الـ Black Lives Matter ولا Equality للبني آدمين تكون يعني كل شيء fair in our country. وفي كتير ناس أنا مبسوط عليهم أشوف عرب مسلمين الكل موجودين يدافعوا عن بعض. بس طبعا لازم نحكي بالموضوع المظاهرات إذا واحد is going to participate يروح بالشارع يعمل الـ protesting.
إذا واحد ما عنده أوراق وبيحط حاله بهالوضع يعني ديروا بالكم، عشان مرات بتكون عادي ناس ماشيين في الشارع كل شيء تمام ومش بإيدينا، مرات بتغير الوضع وبعدين ناس بتحبس. وهلا إذا واحد بنحبس وعنده معاملة للحجرة ماشية أو عنده طلب لجوء أو ممكن ما عنده أوراق ولا في أي طلب أو معاملة، ممكن يبلش محكمة الترحيل، يبلش يرحلوا الواحد عشان انحبس بهالمظاهرة. يعني أنا زي ما حكيت عجبني كثير الناس بدهم يساعدوا، وإحنا كلنا واقفين سوا، كلنا بني آدمين. وبس مرات يعني غير طريقة واحدة تساعد الـ Black Lives Matter movement، ممكن تتبرعوا، ممكن تكتبوا articles on social media. يعني في بس بدي مصلحتكم وبدي اياكم تديروا بالكم بالشوارع عشان ممكن تغير الوضع وواحد بيلاقي حاله بمشكله. وهي بتكون كثير صعب، بس بدي بالترحيل ما فينا نرجع لورا، يعني you can't take that moment back. So please be careful with what I want to tell you on. صح، ومثل ما قلت انه في اشياء ثانيه يقدر الواحد يسويها حتى يساعد بالوضع اللي دا يصير بالولايات المتحده، من ضمنها هي التبرع للمنظمات اللي تدعم قضايا او تدعم قضايا المجتمع من المجتمعات البشره السوداء، وبنفس الوقت المجتمعات اللي تناهض العنصرية. فيعني الناس تقدر تتبرع وتسوي أشياء ثانية، بس إذا ما عندكم أوراق نصيحة إنه لا تطلعون مظاهرات أو تكونون متحفظين أكثر على نفسكم. أوكي، لأي واحد اللي بطلع على اللايف اليوم، إذا عندكم سؤال بالنسبة للمعاملة من جوا أمريكا من طلب هيك، أو عندكم سؤال بالنسبة معاملة السفارة إذا واحد عنده أهله بأمريكا، يعني مرحبا بكم، تفضلوا بالسؤال. بالأسف ما فينا نجاوب على الأشياء بالآي أو أم والناس البرة، يعني ما فيني أساعدكم، بس I hope it تفرشها عليكم إن شاء الله. كمان go ahead Basma, you're gonna say something. No, يعني إذا عندكم أي سؤال، يعني كل ثالث خميس كل شهر إن شاء الله راح نعملكم هاللايف بالعربي. سو أي سؤال ابعتوا لي رسالة لماي إيميل أو الإيميل تبعت بسمة، وإن شاء الله بنجاوبكم على السؤال كل مرة. أنا حابب أحكي لكم شوية أخبار حلوة، إن الأسبوع الجاي عندنا محامي جديد راح يبدي معانا اسمه بن هنتر، وإلا 10 سنين خبرة بالقانون الوصايا. وهاي القانون الوصايا هي كتير مهم للناس اللي موجودين بجوة أمريكا، عشان القانون كتير يعني تتعلق على الستاتس. إذا واحد عنده جنسية أمريكية green card ولا مش موجود، بتأثر على الضريبة اللي راح تكون على الورثة. So لازم العرب الأمريكان المسلمين الموجودين يدبروا حالهم وعملوا وصايا لأهلهم. أول شيء يعني خلينا نحكي لها إنها الله يطول عمركم للجميع إن شاء الله، بس يعني إحنا الشغلة الوحيدة إحنا عارفين الكل راح يموت، so لازم تدبروا حالكم وديروا بالكم على أولادكم على أي شغلكم وتعبكم وعملوا وصايا. so إن شاء الله الأسبوع الجاي المحامي بن هنتر راح يبدي معانا بالمكتب على مبارك لا، بيكون of counsel، وراح يشتغل بالوصايا و wills trust و estate بسميها بالإنجليزي. وهلأ في أشياء موجود على الويب سايت mubaraklaw.com بالنسبة للوصايا. so إذا عندكم أي سؤال كمان للحوادث السيارات، للوصايا، للحجرة، يعني تفضلوا، مش ضروري تكون بس على أشياء حجرة. يعني طبعا أنا حابة جدا أتكلم عن هذا الموضوع بصورة جدا مختصرة. الوصية طبعا أكثر المهاجرين واللاجئين اللي موجودين في الولايات المتحدة الأمريكية ما فكروا أنه الوصية شيء جدا مهم، خاصة للناس اللي ما عندهم citizenship. يمكن
لا سمح الله الواحد يتوفى أو يصير عليه شيء وكل أملاكه تروح ما أعرف للحكومة أو لناس هو يمكن ما رايد إنه تروح لهم. فقانون الوصية جدا مهم أمريكا، ومو بس حتى الأملاك، حتى للأطفال أيضا، خاصة إذا لا سمح الله الأب والأم راحوا وتوفوا، الأولاد وين يروحون؟ فقانون الوصية شيء جدا مهم، وأنصح كل عائلة أو رب أسرة إنه يعمل وصية لأولاده أو وصية لأملاكه حتى لا يتعبون اللي بعده بالمحاربة على شيء هم أصلا تعبوا به وما يحصلوا. يا وكمان أمين غير زي أحكية الملاك، وفي يعني أشياء like إذا واحد كان بالمستشفى وواحد is unconscious، في واحد يحط بالوصية يعني شو حابين الدكاترة يعملوا. so إذا بدكم يعني لازم يعني طبعا صعب واحد يفكر بالأشياء هيك، بس طبعا لازم نعرف ولازم ندبر حالنا عشان أولادكم وعشان المستقبل كمان. so إذا عندكم أي سؤال لل next month لل Arabic live please بعتوا لنا رسالة على الوصايا، وإن شاء الله أنا وبن أو بسمة بنجاوبكم. بس يعني كتير متحمس هاي السيرفيس تكون بالمكتب عنا عشان هي ضروري، وفي كتير ناس مع ماشي مدبرين حال صح. وطبعا الوصية مو مثل ببلادنا تكتبها وبخطك وخلص، لازم تكون مصدقة وعند كاتب عدل، ومثل ما قلنا محامي، مو مثل بلدنا يمكن خلص كتب وصية وخلص الكل يمشي عليها، لازم تكون مصدقة. يمكن حتى الآن حتى بالدول الثانية لازم تكون الوصية مصدقة. فهذا موضوع جدا مهم، إن شاء الله يعني إذا عندكم أي استفسار عنه وشلون تقدمون وشلون تكون عندكم وصية لأولادكم أو لأملاكم، نتواصل إن شاء الله بالأسابيع الجاية. سؤال إجا على طلب لم الشمل، هل أو مواعيد لم الشمل من ضمن الأسئلة اللي جتي، هل هذا الشيء توقف لزمن معين طلب لم الشمل أو مواعيد لم الشمل؟ This is a good question. كان كل القنصلات كانوا مسكرين، وبس اليوم ولا أول امبارح جانا موعد بالبرازيل وبالمغرب. يعني أذني بلشوا يفتحوا القنصلات. ضلوا يعني على الـ NVC في واحد يبعث رسالة على الإيميل يعني يشجع يبدو بالقضية. Yes بلشوا، أنا شايف أول كم من موعد أجا بهالأسبوع. They started to work which is good news. Great. بس تقديم لم الشمل هو مفتوح أي وقت، يعني أي واحد يقدر يتصل ويقدم. Yeah تقديم لم الشمل عمرها ما توقفت. Okay, so لازم إذا حابين تبدوا بهالمعاملة يعني لازم تبلشوا، عشان زي آخر مرة حكينا باللم الشمل ممكن تتغير القانون بالمستقبل وراح نخسر الحق نقدم للأخوة مثلاً. so أنا دائما بشجع الناس يعني تقدموا لأهلكم، ينسوا الطلب وبيطلع بعد كم من سنة. سؤال إجاني على هي امرأة عندها ابنة خارج البلد بس عمرها أكثر من 18 سنة، عمرها 26 سنة، وتريد تقدم لها لم شمل، بس هي لحد الآن الوالدة اللي هي بأمريكا لحد الآن مو متجنسة، يعني ما عندها الجنسية الأمريكية، فقط green card holder. أوكي. تقدر تقدم لم شمل هسة؟ إذا بنتك مش متزوجة فيها تقدم اللم شمل. أوكي. للgreen card holders لازم واحد يكون الأولاد تبعتهم يكونوا مش متزوجين. أوكي. Okay. إذا متزوجة لازم تستنى لبعد الماما بتخذ الجنسية. أوكي. يعني المتزوجين إذا أولادكم متزوجين إلا تأخذون الجنسية يلا تقدرون تقدموا لهم، بس إذا متزوجين أولادكم أو مطلقين عادي مطلقين؟ Yeah عادي مطلقين بالنسبة للعزاب يعني single people. بس إذا عندهم أطفال يعني أحفاد عادي؟ عادي، بس بعد ما البنت بتخذ الجرين كارد هي لازم ترجع تتقدم للأولاد. أوكي. راحين يطلعوا مرة واحدة
بس في مجال اذا متلقين طبعا بالنسبه لهم تكون single person. يعني يعني الوالده اللي هنا حتقدم لبيتها، بيتها تيجي ولازم هي بيتها بعدين تقدم لاولادها. بالضبط. واو اوكي. كثير طبعا السؤال كويس لانه ما كنت انا اعرف كمان الجواب. نرجع على شو الموضوع الثاني اللي قلنا نحكي فيه. حكينا ب I think most of everything the protesting the updates the Heroes Act هاي مساعدة للحبيبة we don't know شو راح تتصير معاه مش واضح so ما فينا نحكي بشغلة مش راح تتصير صح وهذا أنا حبيت يعني إنه نأكد عليه إنه the Heroes Act بعده ما أصلاً ما يعني ما it's not passing يعني بعده هو قانون بعده ما متحقق فيعني الناس سألت كثير انه شو وقت توصل الدفعة الثانية من الحكومة هي بعد اصلا القرار ما موافق عليه حتى نسأل انه شو وقت تجي الفلوس او الدفعة الثانية فهذا شيء جدا مهم الهيروز اكت هو قانون بعد لحد الان ما متحقق سو في شغلة نسينا الورلد ريفيوجي داي بسمة يس يس سو هم اكثر الناس اللي سالوا على الاسئله انه في كثير لاجئين بتركيا وبعمان واماكن ثانيه ولحد الان قضاياهم واقفه او يعتقدون ان قضاياهم انغلقت طبعا القضيه ما تنغلق اذا ما توصل لكم ايميل او بريد انه القضيه انغلقت فطول ما انتم ما وصل لكم شيء يعني بعدها قضيتكم مفتوحه مثل ما قلت من قبل انه اكو الان اكثر من 70 مليون نازح بالعالم من عندهم 25 مليون اكثر من 25 مليون لاجئ يعني عنده قضيه لجوء هاي الارقام الكبيره يعني هذه الارقام الكبيره بنفس الوقت الدول اللي تستقبل اللاجئين تقلل عدد الارقام اللي تستقبلها فيعني احنا هسه عندنا مشكله عدد اللاجئين دا يزيد بس عدد الدول المستقبله للاجئين دا يقلل العدد إضافة إلى هذا هسه صار عندنا كوفيد 19 اللي وقف تقريبا كل قضايا اللجوء فيعني أنتوا قضاياكم ما متوقفة موجودة ولكن بسبب الظروف أو مثلا خلينا نقول إن شاء الله يعني الولايات المتحدة الأمريكية السنوات الجاية تزيد عدد اللاجئين فهذا إيش حيصير حيخليكم قضاياكم يستعجلون بيها وتجون فيعني الغرض من الموضوع إنه خلي يكون عندكم أمل إن شاء الله يا ربي قضاياكم بعدها مفتوحة وبعدها موجودة بسبب عدد اللاجئين كثيرة فلهذا أنتوا تعتقدون أنه وصلنا سنين أنا أعرف لاجئين وصلوا هنا وياي 17 سنة إلى 18 سنة هم بمخيمات اللجوء بأفريقيا فيعني خلي يكون بس هذه الأرقام عندكم واضحة بهذه الويكند هاي الويكند الجاي حيكون عندنا عيد اللاجئين العالمي طبعاً مثل هيك أعياد أو أيام احنا ننصح انه نحتاج دعم محلي هنا من الجاليه الموجوده في الولايات المتحده الامريكيه نحتاج اللاجئين والمهاجرين والجاليه العربيه انه تساعدنا حتى نوصل قصص اللاجئين والمهاجرين الموجودين دي ينتظرون خارج امريكا او حتى داخل امريكا ولكن صعوبه دي يحصلون اوراقهم فاللي يحب يكون من ضمن أو يساعد بعيد اللاجئين العالمي أو يساعد بالدفاع عن قضية اللجوء طبعاً حنخلي الـ We Are All America website الـ We Are All America website في خريطة فيها كل الاحتفالات والإيفنت اللي حتكون على مدار أمريكا وأكثر الاحتفالات اللي حصير هي احتفالات للدفاع عن قضايا اللجوء ومن ضمن داخل الرابط حيكون في كيفية الدفاع عن اللاجئين والمهاجرين أرقام معينة نحتاج الجالية واللاجئين والمهاجرين اللي داخل الولايات المتحدة الأمريكية أن يتصلون بها وينقلون رسائل اللاجئين والمهاجرين في خارج البلد فيعني إحنا موجودين هنا وإن شاء الله نوصل صوتكم وخلي يصير عندكم أمل شكراً بسمة So قبل من خلص اللايف اليوم حبيت أعمل like repeat some information okay إذا عندكم موعد بUSCIS ضروري تكون عندكم face mask إذا ما عندكم face mask مش رايحين تدخلوا جوا المكتب كمان إذا عندكم مترجم لازم تعملوا الموعد مع USCIS قبل ما تعملوا الموعد شباب إذا عندكم حق تقدموا للداكا أو عمل renewal للداكا ما تضيعوا وقت تقدموا هلا عشان ممكن نخلص نخسر الفرصة ثاني مرة
وكمان المحكمة راح تفتح الشهر الجاي. So انتبهوا على الموعد، طلعوا على 1-800 number تشوفوا امتى الموعد الجديد. حتى لو كان عندكم موعد لشهر 8 ممكن تتغيرت، الواحد لازم يطلع على الرقم وتأكد ان الموعد الوقت بالضبط. كمان اذا واحد عنده معاملة بUSCIS ان عم بستنى الموعد بالمكتب، فيكم تتنزلوا الUSCIS app on your telephone. Okay. حطوا الريسيت نمبر، وكل مرة شغلك تتغير بالمعاملة رح تجيكم notification. So USCIS tracker app يعني بتساعد كتير. It's very nice. يوم هم بستعملوها correctly. بس this is something that might help you too. Great. شكراً جزيلاً. There's Amira. Thank you, Amira, for tuning in. Anybody else, if you have any questions for next time, كمان مرة Father's Day عاملين giveaway للناس موجودين بفلوريدا وبأمريكا. إذا بحطوا صورة الأب أو الجدو، مين بتحبوا لعيد العب للأب، وإن شاء الله تحطوا لنا تاغ، بنحطكم برافل $200 gift card. So for everybody celebrating, happy Father's Day. For those who إذا أول مرة تنزلين على اللايف معانا، أنا نايف مبارك مع مبارك لا، عملنا لايك وسبسكرايب على يوتيوب وفيسبوك، كل السوشيال ميدياز بليز. وآخر شيء سيدة بسمة، شكرا لك وأعطيك العافية. Thank you so much. شكرا جزيلا ويعطيكم العافية رب العالمين. مع السلامة. باي باي. أهلا. باي باي.